زندگی وشی اے نہیں کہ منی برات و عزیزاں، ایوکا لوگ و جاگہ و رزق و روزی اے نہیں، ہشکی زندگی، وشیں زندگی۔ بعضی مردم کفارانی مثالا دیما ہر وقت میں ذہن ہمشیں کہ ڈنی ملک، ڈنی ملک، کفار و انگریز وغیرہ آہانی ملک کہ استے آ چون وشاں، چون گلاں، چون شاداناں۔ حقیقت اش ما سک باز احساس کمتری تہائیں اور آہاں نزانگا۔ اگا احصائیات پیش دارے، مثلا ترقی ہستے، اے چیز ہستاں واقعی، اور اے مسلمانانی ملکانی توکا ہوں ہستاں۔ بلے ہنچین چیز آ ادا ہستیں، اودا تو نگندے۔ ہما سکون کہ ایمان مسلمانانی ملک تہا اور ایمان تہا ہستیں، آہان توکا نیستیں۔ ہنی احصائیات اگر ما بچاریں، کفارانی ملکا بے امنی اور بے سکونی سجنا چہ گیشتر کفارانی ملکا۔ دلان توکا سکون نے، گیشتر نشہی اور گولی وروک، گیشتر شراب، اے ہمودا۔ چیا؟ پرچے کہ آہاں حیات طیبہ نے، سکون نیستیں۔ اگرچہ ظاہری بلڈنگ، گاڑی، مال، دولت، زر، اے ہستاں، بلے ذہنی سکون، اطمینان آہاں نیست۔ اور خودکشی چمو واسطہ گیشتر کجائیں؟ ہما ملکانی تہا۔ وشی زندگی ہمائیں کہ تو سکون بہ بے، بلے تری کڈکے تہا ہے، بلے تری سکون برسی۔ اور ای سکون نہ دنیا ذرہ ہستے، نہ مال ہستے، ای ہمیں ایمان ہے، ای ہمیں صدق و باور ہمیں ہستے۔ تو چمو واسطہ برات و عزیزاں، ایمان اے ہما دولت ایں، ہما نعمت ایں کہ اللہ رب العالمین آئی دلا ایر کا اور اشیا چہ سکون اور اطمینان رسی۔